حصير تاريخ حربኛ جمعة عمر عبد الله دمص ኤርትራውያን ደቂ አንስትዮ ኣብ ሓርነታው ቃልሲ ምንጭ ጽሑፍ ትሬድስ ኦፍ ፍሪደም ጸሓፊት ጸጋ ዓለም ወልደ ማርያም ትርጉም ገብረ ሚካኤል ፍሳዬ እዚ ጽሑፍ እዚ ካብታ ትሬድስ ኦፍ ፍሪደም እትብል ኣብ ዝቀረባ ግዜ بتصقى عالم ولد مريم أب أمريكا استتصحفت مصحف نابركتو إرتراويان دكانستيو أب حرنتاو قالسي اتزنتو استوستيو أب زو صحف زقريبو زولو زانتا كابتي أب قص 130 شوعاتن كسع قص 144 نايزا مصحف سفيرو زولو صحف استوسدو خوينو نتمكرو قدلي جمعة عمر عبد الله زقلت زانتايو تاريخ حربኛ جمعة عمر عبد الله بعلامة حدث قلنا بحبراو امنتات استأساسرنا دمصنا نسورا زقال حينا نيرنا جمعة نسله هزبا خطقالس مسوسنت نسان محازا صالحان ناب قال سخت صمبران تدا خوينن ناب حدا غوبو كديبا خمزلون تنقرن نابتو قوبا مديا مالد دما لعلا اكالاو محكوار زرق نبره ناب حادة زامنالو ازي حادة جنيان امم ازانو ترأن كبركتالو زلوان المتعي حادة كم قبر مرسي نايز عامت جمرة قعزو اماسيو اوج علامة خونه ولاكو ابكن مئن زلو قعزو بخبيد فتنز ملأت تنبره وساني انجن ابنت نايتي نصنكر كنتات فيت نفيت زقطمه دغول حربኝነት ኮይኑ ቀጸለ جمعة كابوبا عمر عبد الله اديا حليمة عمر محمدن ابطقا عد قيح تركب قحيتو استبالت عدي توليد عبيت مسلست حواتان كلتا احاتان بمخان اب حرستوت سدرابيت كبتن حلوتن نأبوها أبحرشاو نطفتات النحجزتن زعبيت جمعة أديا جنان اشتخلاص لزموتت كم مجمرت عمتات عدمئة حيال كوينان اخت عبي عبت راز تتصاوته أبو أنا بره أما فارق شحن شعات مئتن سوساتات أبت خبابي بحنساب تأكيب كام انكسقاس نقد صالي سقاد دك على عكا فتصامي نيرو مخنياتو መንግስት ኢትዮጵያ ወታደራቱ ብጻዕቂ ዘንቀሳቀሰሉ ግዜ ይነሩ ወታደራት ኢትዮጵያ ከም ግብረ መልስ ናይቲ ጽልዋና ዓበየት መጽእ ዝነበረ ተጋሎ ሓርነት ኤርትራ ማለት ተሓኤ ኣብቲ ከባቢ ብዘይ ዕረፍቲ ዳህሳስ የካይዱ ነበሩ እቲ ጥቃዓት ብስውር ዘይኮነስ ብቀትሪ ምድሪ ዝፍጸም ነሩ ጅምዓ ድማ ከብቲ ክሕረዳ ገዛውት ትኹረርን ክብሪ ህዝባኽ እንጠጥን بعينات عزبت اتسقاي حبراوي اتفرح دما قصال نبره امون غزر عد زغن حشوختا تعاومو كسمع جمره تغادل تتحاي بليتي نابتن عدتات سليخون بمئتاو ملؤختم يحلفو حزبي بخمي كمكتن
بخبي نبرتو كملسن كم زلوو ينقحون نبرو أبز جزيزي إمبار جمعة حدا فلي رديت كتحدر زخالت إثيوبيان حلو تمالت تخلاغلت زي كونس وررتم مخانوم اتوم نهيوتم أب حدا قاتيوم مستوم دك عد الزرار بالنبرو دما شفاتو زي كونس حارازوتو مخانوم تردأت وتادرات إثيوبيا نتقادل تتحقي هاد نخم زلوون زموقوتو نيروم انتخونه تقباراتهم نتزبلوه زفشلي نيرو عدتاتي قاتلا برقس هزبي قتل كبتي إزمتا نبرا جمعة ازخل رعدن حزنن كفتسامن منفس هزبا كسبقس كبحقوقن كله تعزب نبرت ولا قوا جينان اشتون تنبرت اتحققن يردع نبره تقادل تتحقي نتوم سبقوت أنصار مجزات خلعالو خمزلوهم كدفافقوهم كلو قالاتهم أوشت مرعا آتيو يخحكحا نبره اتي زبلوز نبرو دما ترا بوليتيكاو چروحو زي كونس مقالح نايت نساء التحلفوز نبرت مكران ناي مقدال هانك او تعني نيرو مسؤوم كتقادل دما بهاقت زي فتحاونت كبقع تخوينو حدا سب نمسلو دو كبلن كقالسن اللوو بز دما نابتوم تقادل تغتصنبر كم زلوا مسجزا إسا مقود جمرت جمعة أبهي وطا كوينات زرعية اللهم موت أبتي جمعة زنبرت اللكبابي كوينات عقاتمه مسبنغست إثيوبيا كم مراحو كوماندو خوين السرح زنبره تلنت عمر استوالة فلوت إيرتراوي أب كباب عدوم عريدو نبره محدرقو بچكانة زفلت كوينو جمعة دما أب تحت تصلوات تشكان بهارياتو زعبيت نبرت أب حادي هندبتاو متقعتي تلنت عمر قتل كلو حادي خابتوم أب تتول أخوز نبر تقادل تتحايد دما تسوئه زافت ساميزيئة نخلو زغيرت نبرت بدمن انبيتان استتصحفت مجمار حدش معراف زبسرت كونت حيلتات إثيوبيا نتوم دك عادي مستحقات تتحقاقو زيخم بمبال زقدده قونتاوي قبر ملسك كايدو أبزق زيزي جمعان صالحان نزن مبداه نطفات تقادل تخونا كم زلوان وسنا جمعان صالحان كاب سقطا نتقبار بممرات أبتي كاب تقادل تكل نقر تقلب قالسي تساتفت بمخان ناب تاريخ ستتلن عطوة تحاقي قوام معسكراي نبرومن بسلاحتا ينكساقسو قلطف متقعتي فتسمو نايت سلاء متقعت خيموتهم كابت بوتا يسورو حايلوم اتخاب بوتا نبوتا زقبرو من قسقاس كخون كله زي تقمات الندما منشي تسفؤم نبره نحاده قوام بوتا زي بلو قجله نحاده بحشوختا زنكساقس صلالو تاو قجله ختصنبرو زي كآل كمسل يخقليو يخون دا أمبر جمعان صالحان نابالات تحقيق رخبو من تخوينن ناب حادة فولي قوبو كديبا خمزلوون تنقيروون أماسي أدما جمعان صالحان ناب حانت بقرازماش علي شم تمراح أهادو تقادلتي تحقيق بصحة علي شم أسماتنن نمنتاي كمزمتان حتتن جمعة بزيت رتر كمزختب الملست كنقادلينا متسينا بلد غرازماش بداهي حتوتاتا حتتان بأنصارو نساخي سمعت ناببقى ملقت سدده أبوها نتنساز مرتعطة من قدس لزي تقبلو متسيئو ناب قزا حيزو واخده انتخونه مستملستون نحات سير قزيت رايت عنحات أبوها سرعت كتقبريا ناب تستلم دو حسن بران لبدن كتملس يازبل تسفع دره انتخونه جمعة درونة أباتاو مسمسن بهلاو تطبيتاتن كمالسو زي كأل درجات حساسبا حليفاتو نبرت اتي نحات سير قزيز نبره من ملاس دما قزياوي دوتات راي نبره اوشتاز نبره سمعيت زيادة تقوهاره اتي نابتبوتا خطوة زقبرا امنا دما زيادة عمقه كم حانتي نسورا
كموانينا جيراز سعادة قوالن ستيتمت انكا ملو بملو ناب تقالسي تتصنبرت كابتي كلتا تقادل تتحقي ناب كتما عد غيح بليت سليخون بمئتاو نحاد فلوط ناي منقست حساوي مالتنا إذني زغنصالو لغزية دما بوزحي تسنحتن حاد تقادلاي حرنت اب تسرحيت كسواء كله اتخال ايو بخبيت تهاريمو اب غزاندا جمعة تعاقبه سدرابيت جمعة سقاء مقاع يبولون مقبه بوم قصل حاكموم بمستر اعقبوه كاب غزاندا جمعة دما بحبو اوصوه قبر ملس سراويت إثيوبيا قلطفن چكان زمولون نبره عمل اتتاختما دما حنن المفداي سقوم توسدو نتقالسي يدقف لهم ترطر ونفسه كبسب عدقعو كابعتي ناب قدم جنبار نتهزب مستقال لحرنت إرتراز نبرو متأثار نمبتاخ سراويت إثيوبيا اتن عدتات بمولئن بوتئن لقيقن ناب كتما خاطوا خمزن لون عززه عد جمعة دما حانت خابزن بوتئن لقيقن ناب عد غيح زاتوا عدتات نبرت اتهزبي كافر حستل عليو نتت ازاز تقبلوه ابو جمعة جن كابت قديفو خخيد ويون دوكو ناب تخبين ناي كتما هيوت كقال عسل زيدلي كالق سقمتي كوسد مرصه نتعدي ناي ملقع تزاز بمقوام سدرابيت حيزو ناب حاده ابطقا حيتو زركب بعتي امرحن ناي سرت هيوت قصلن ابزق زي جمعة دقيما ناب صيرا مولي خدت بزح كويدم قويد دما كالوت قجلة تقادل تتحقر خبت ازا قجلة زيئة بعبد الله داود اتمرح قجلة نبرت نسوان تماساسال حتو حتتا نسا دما كقادل مسيب مبال تماساسالي ملس ملست ابزق زي حدا حساب حسبت ابوآ ناي قدن كدليا مخانو سلز تردت نبوآ خصو علا تمحصنتهم ابوآ مسمصه بزي ولول نگرتو ابعين تحرانه اب دمصا دما قراصنت تعذبه اموداتا نتخونتا تردؤ اي تخاطعان اي تقاومان قصو مليسو خاخده دحار دما مسحانتي بدحرا حدثو من صنيحه ناب تقالسس تصنبرت رحمة صالح استبالت كالق تقاداليت قوان ستيتي تراخبت جمعة نزان تازي كل قزيه بخمس سعب تقلصو كلا سبات انن صالح محازاين نابتحا استسلفنا قدامو دق انستي مخانا يرسعو يوم تبل رحمة قداميت خمز خونت غيرهم يم زوريو مجمريا انن صالحان مصينا ناب غزانا خمز ملسونان انا داغماي تمليسه خمس تسلفكون ايفلطون يوم توسخ بدحرزي جمعان رحمن ابتا بعبد الكريم احمد التمراح سالسي تخفلي تمدبا قوام معسكر سلازي نبره اتا حيلي مسكونتات كوينات كابوتا نابوتا بقصالي تنقسعس نبرت كاب قدم جنبار ناب حكمنا جمعان رحمن مستحيلي نشدش توارح تصنحه انتخونه تصنيحو حدا وسانه توسنه ازين اشتو بمنبارن اب قدم جنبار كقصلاي تدلين بز مسرت ناب كسلا سودان تلايخن اب حكمنا داغم تمدبا اب زغزيزي نقصلاتي اليا باندجي صريا نزقنزويه تحدادان سرت انتاي مالت مخانو يمهر ام النبرا مشيت دما مسحانتي زانتا صنعتن حبراو علامان زقاده 30 درابيت تغادالا حرنت يحضرا نبرا حدا خاباتهم ابو زحكم زنبرو تغادالاي دما كساب زحاوي كم ممهر كوينو يمهر نبره اموداتا سوساتات جن توم قليل موغات زنبروم تغادلتي اب كبابيوم اب زركب عدتات كحكم جمرو از دما نتم قسلاتن نتم قسقاسن كاب حدغا خكلاخل ابز خل كولي يفصم نبره اتم كبيد موغات زنبروم تغادلت جن اب قصال خنكن زرخبلون
ህላዊኦም ዘረጋግጹሉን ሆስፒታላት ሱዳን ክሕከሙ ስለ ዝነበሮም ስግርዶብ ይለኣኹ ነበሩ። ኣብ 1969 ግን ኣብ ኢራቅ ንደቂ ኣንስትዮ ሕክምናዊ ትምህርቲ ዝወሃበሉ ገለ ዕድላት ተፈጠረ። ጅምዓ ከዓ ሓንቲ ካብተን ውግኣት ብጾታ ንምሕካም ብዓቕመን ዝተኣማመና ውፍያት ብጾታ ዝሓዘት ጉጅለ ንምዃን ተመረጸት። ገዛእ ርእሰን ነቲ ሕክምናዊ ክንክንን መኸተን ብማዕረ ዝፍጽማሉ መጻእል ንምድላው ድማ ብስነ ስርዓትን ብጽንዓትን ትምህርተን ተኸታተላ። ኣብ 1970 ሓደ ጉጅለ ተሓኤ ናብ ኢራቅ መጺኡ ስለ ዝነበረ እተን ደቂ ኣንስትዮ ሰልጢነን ተለዊጠንን ብጾተን ንምግልጋል ድልዋት ኮይነንን ምስኦም ናብ ሜዳ ተመልሳ። ገሊአን ነቶም ኣብ ሱዳን ዝነበሩ ቁስላት ንምግልጋል ኣብቲ ኣብ ሱዳን ዝርከብ ሕክምና ክተርፋ ከለዋ ገሊአን ድማ ናብቲ ማእከላይ ሕክምና ተሓኤ ዝርከበሉ ደብረ ሳላ ተባሂሉ ዝጽዋዕ ቦታ መጻ። በዚ ድማ እዚ ቦታ እዚ መቃልሕ ኩናትን ሕውየትን ብሓደ ረምታ ዝተራኸብሉ ቦታ ኾነ። ጅምዓ ኣብ መንጎቶም ተጋደልቲ ንሓዋ ረኸበቶ እንተኾነ ከቢድ ጓህ ኣጋጠማ። ኣብ 1971 ጅምዓ ከም ተጋዳሊት ኣብ ቀዳማይ ጉባኤ ተሓኤ ተሳተፈት። ኣብዚ ዋዕላ ንምንቅስቓስ ተምሃሮ ዝውክላ ካብ ደገ ዝመጻ ከባቢ 10 ደቂ ኣንስትዮ ነበራ። ካልኦት ድማ ካብ ውሽጢ ኤርትራ ናብ ብረታዊ ቃልሲ ዝተጸንበራ ነበራ። ጅምዓ ደቂ ተባዕትዮ ኩሉ ግዜ የነኣእሱና እዮም። ኣብ ዓዲ ተራናትና ሸለል ይበሃል፣ ተቐባልነት ኣይረክብን። ኣብ ሕቶ ምልክት ይኣቱን ብሰላሕታ ተቃውሞ ምስ ገጠሞን እዩ በለት። እዚ ድማ ብውልቃ ዘይኮነስ ናይ ሓባር ምዃኑ ገለጸት። ነቲ ኣብ መንጎ ምናኣስን ሓልዮትን ዘሎ ረቂቕ ፍልልይ ስለ ተረድኡ ድማ ስሒቖም ሓለፍዎ። እቶም ደቂ ተባዕትዮ ብዘይ ሕቶ ምኽሪ ብምልጋስን ፍሉይ ሓለዋ ብምግባርን ከም ቆልዒኦም ዝከናኸንዎን ነይሮም። እዚ ድማ ኣብ ርእሲአን ካብ ዘለዎ ምጥርጣር ዝብገስ ሓልዮት እዩ ነይሩ። ይኹን ደኣ እምበር ክብረት ብትዕግስትን ዘይዕጸፍ ተሳትፎ ዝርከብ ምዃኑ ብምርዳእ ቃልሰን ቀጸላ። ሓንቲ ጅምዓ ዘይትርስዓ ህሞት እቲ ሓደ ሰብ ብዛዕባ ሓደ ካብ ሶርያ ዝመጸ ዑስማን ዑመር ዓብደላ ዝተባሃለ ተጋዳላይ ክዛረብ ከሎ ሰምዓትሉ ዕለት ነበረ። ኣብ መጀመርታ ብዛዕባ ሓዋይ ይዛረቡ ምህላዎም ኣይተረድኣን ነይሩ። ሓንሳብ ደው ኢላ ድሕሪ ምስማዓ ግን ብዛዕባ ሓዋይ ይዛረቡ ምህላዎም ማስተውዓለት። ቀሲላ ድማ ሓወይ ኣባል ሓረካ ነይሩ እዩ፣ ድሓር ድማ ተለንተ ዑመር ምስ ተቐተለ ናብ ካይሮ ኸይዱ፣ ብድሕሪኡ ሓርነታዊ ቃልሲ ንምቕጻል ናብ ኤርትራ ተመሊሱ፣ መሊሱ ድማ ንወተሃደራዊ ስልጠና ናብ ሶርያ ኸይዱ በለቶም። ስሙ ደጊማ ሰምዓቶሞ እዚ ስም ሓወይ ይበለት። ብድሕሪ እዚ ክትረኽቦ ትኽእል እንተኾይና ሓተተት። መልእኽቲ ተሰደደሉ እሞ ክበጽሓ መጸ። ኣብ ናይ ንግሆ ሰዓታት ተራኸቡ። ሽዑ መዓልቲ ናይ ምሸት ድማ ኣብ ገለብ ዝተባህለ ቦታ ኣብ ዝተገብረ ኩናት ተሰውዐ። ንግዜ ብኸምዚ ዝመቅል ህሞት ኣሎ። ብድሕሪ እዚ ጅምዓ ከም ሓፍቱን ከም ተጋዳሊትን መጠን ልክዕ ከም ኣብ ነፍሲ ወከፍ ምዕራፍ ናይ ዝቓልሲ ዝተሰፍየሉ ፈትሊ ነስሙ ክዝክሮ የበለት። ከምኡ ድማ ገበረት። ስሙ ኣብ ነፍሲ ወከፍ እትስጉማ ስጉሚ፣ ኣብ ነፍሲ ወከፍ እተዘንትዎ ዛንታ፣ ኣብ ነፍሲ ወከፍ እትሕክማ ቁስሊ ከም ፈትሊ ዝተሰፍየት እያ። እዚ ካብ ዝኽሪ ንላዕሊ እዩ፣ ብናህሪ ዝግስግስ ነገር እዩ። እዚ እቲ ንቕድሚት ዝደፍእ ስውር ሓይሊ እዩ። እዚ ምኽንያት ቀጻልነታን ክሳብ ሕጂ እተኣምነሉ ምኽንያትን እዩ። ነቲ ቃልሲ ደረጃ ብደረጃ ኣሐየልዎ። ኣብ መጀመርታ ብዙሓት ስላዮ ሓበሬታ ዝእክባን ሓገዝ ዝህባን ደቂ ኣንስትዮ ናብ ከተማታት ተላእካ። ገለ ኣብ ከተማታት ክሰርሓ ከለዋ፣ ገለ ድማ ነቲ ቃልሲ ዘድሊ ነገራት ንምምላእ ኣብ ሙሉእ ዞባታት ከም ዝርግሓ ተገብረ። ኣብቲ ሽዑ ግዜ ስሩዕ ናይ ደቂ ኣንስትዮ ውዳቤታት ኣይነበረን።
ብወልቂ ወይ ድማ ብንኡስ ናይ ውፍያት ጉጅለታት ብምዃን ገንዘብ የዋፃ ንምግቢ ዝኸውን ኮሮንሸ የዳልዋ ምስ መሰ ባንዴራ ይሰፍያ ብዝኽእሎ መጠን መድሃኒትን ካልእ ቀረባትን የበርክታ ነበራ እዚ ድማ ሓደ ካብትን ምንቅስቓስ ደረጃ ብደረጃ ናብ ዓወት ዘብጽሖ ስውር ዕዮ ነበረ ማሕበር ደቂ ኣንስትዮ ንምምስራት ኣብ ውሳነ ምስተበጽሐ ኣብቲ ኣብ ከሰላት ተኻየደ መስራት ጉባኤ ደቂ ኣንስትዮ ዝተሳተፋ 4 ተጋደልቲ ሓርነት ተመርጻ ምስ ካልኦት ብምዃን ድማ ሕግታትን መምርሕታትን ናይቲ ማሕበር ካብ ባይታ ተበጊሰን ነደፋን ንህጹጽነትን ራእን ዘንጸባርቕ ምቓን ናማእዘናን ካብ ማሕበር ሰራሕተኛታትን መንእሰያትን ዝተወከሉ ደቂ ተባዕትዮ ድማ ከም ተዓዘብቲ ጥራይ ተሳተፉ እተን ደቂ ኣንስትዮ ማዕርነት ተቓሊስካ ትረኽቦ ዳ እምበር ማንም ከም ህያብ ዝህበካ ከም ዘይኮነ ዝተረድኣ ነበራ ኣብ መንጎ ካብተን ካብ ሜዳ ዝመፃን ካብ ግብፅን ካብ ካልእ ቦታትን ዝመፃ ደቂ ኣንስትዮ ዝኾነ ፍልልይ ኣይነበረን ጅምዓ ነቲ ህሞት ብኸምዚ ትገልጾ ድምፅና ንሰውራ ዘቃልሕ ብዕላማ ሓደ ዝኾና ብሓበራዊ እምነታት ዝተኣሳሰርና ኢና ነርና ትብል ደቂ ኣንስትዮ ነዚ ቃልሲ እዚ ክውን ንምግባር ካብ ዝተፈላለየ ቦታን ድሕረ ባይታን ብምምፃእ ኣብ ምውዳብ ኣብ ምሕብሓብን ኣብ መኸተን ጉባኤን ፈጺመን እየን ሓድነተን ከዓ ናይ ኣፍ ዘይኮነስ ብግብራዊ ተመክሮ ዝተረኽበ ሓድነት እዩ እዚ ቃልሲ እዚ ንዕአን እውን ዝምልከት ብምዃኑ ኣብ ነፍሲ ወከፍ ርክብ ኣብ ነፍሲ ወከፍ ተልእኾ ኣብ ነፍሲ ወከፍ ተኣፋፊ ህሞት ኣብ ንሓድሕደን መብፅዐን ሕዲሰን እየን ኣብ 1975 ጅምዓ ስድራ ቤታ ንምርኣይ ናብ ኣኮሎ ግዛይ ኣብ ዝኸደትሉ ግዜ ደቂ ኣንስትዮ ንኽስለፋ ኣንቀሐትን ንምርኢት ኤክስፖ ዝኸውን ባህላዊ ንብረት ኣከበትን ዕላማ ናይቲ ኤክስፖ ድማ ባህላዊ ብዙሕነት ብሄራት ኤርትራ ንምልላይ ዝዓለመ ነበረ ዳግማይ ኩናት ተወልዐ መጀመርያ ኣብ ዓረት ድሓር ድማ ኣብቲ ኢትዮጵያውያን ከም ደጀን ናይቲ ሓኤ ዝፈልጥዎ ዝነበሩ ቋሓይቶ ኩናት ተኸፍተ ጅምዓ ነቲ ጎቦታት ከም ከብዲ ኢዳ እያ ትፈልጦ ነቶም ተጋደልቲ ድማ ናብ ሓደ ኣፅዋር ተኸዚኑሉ ዝነበረ ቦታ መሪሓቶም ከደት ጸላኢ ኣብቲ ኩናት ተሳዕረ እሞ ቀልጢፉ ጭካነ ናብ ዝመልኦ ሕነ ናይ ምፍዳይ ስጉም ተኣተወ ሰራዊት ኢትዮጵያ ንህዝብን መሬትን ምቕጻዕ ብዝብል ዕላማ ከብቲ ሓረዱን ንጹህ ሲቪል ህዝቢ ኣሰሩን ብድሕሪ እዚ ጅምዓ ነተን ኣብ ማዓስከራት ስደተኛታት ሱዳን ዝነበራ ደቂ ኣንስትዮ ናብ ሜዳ ዝስለፋሉ ኩነታት ንምፍጣር እቲ ረቂቕ ናይ ምንቅስቓስ ተልእኾ ተዋህባ እቲ ሱዳን ምስ ኢትዮጵያ ዝነበራ ምሕዝነት ድማ ንዝኾነ ናይ ምውዳብ ንጥፈታት ከቢድ ከም ዝኸውን ገበሮ እተን ደቂ ኣንስትዮ ኣዝማደን ዝበፅሓ ቤተሰብ ተመሲለን ናይቲ ማዓስከር ህይወት ተላቢሰንን ብሰላሕታ ብምእታው ናይ መኸተ መርበባት ትምስርታ ነበራ ርክባት ብምስጢር ዝካየዱ ነይሮም ኩሉ ግዜ ብምሸትን ኣብ ዕፁ ማዕጾን ገለ ካብቲ ንጥፈታተን ድማ ንኣሽቱ ሓገዛት የተኣኻኽባ ብዛዕባ ኩነታት ተጋደልቲ የንቅሓን ህዝቢ ተስፋ ከም ዝገብር ይገብራን ነበራ ንመጓዓዝያን ንምግብን ዝኸውን እኹል ገንዘብ ይወሃበን ነይሩ እዩ እንተኾነት ሓቀኛ ስንቀን ግን እምነት ትብዓትን ኣብ ቃልሲ ናይ ምቕጻል ድሌትን እዩ ዝነበረ ናይ ቀረባ ስደት ኣብ መጀመርያ 1981 ተጋድሎ ሓርነት ኤርትራ ተሓኤ ተሳዒራ ናብ ሱዳን ከተዝልቕ ተገደደት ጅምዓ ነቲ ኣብ ራሳይ ዘጋጠመ ፍጻሜ ጽገና ወይ ከዓ ምትዕራይ ዘይኮነስ ወተሃደራዊ ዕልዋይ ነይሩ ትብል ንሓደ ውድብ ኣባላቱ ብምቕታልን ብምእሳርን ኣይትዕርየን ኢኻ ብምባል ድማ ናይ ጓህን ኣብያን ድምፃ ብዓውታ ተስምዕ ከም ብዙሓት ተጋደልቲ ተሓኤ ጅምዓውን ናብ ሱዳን ኣዝለቐት ኣብ ሱዳን ከዓ ምስ ጃብር ኣሕመድ ተመርዓወት እሞ ወዲ ወለዱ ብዙሓት ኤርትራውያን ናብ ኣውሮፓ ወይ ኣሜሪካ እኳ ተሰደዱ ጅምዓ ግን ኣብታ ናብ ሃገራ ቀረባ ዝኾነ ሱዳን ጸንሐትን መነባብሮኣ ኣብ ካርቱም ገበረትን ካብ ኤርትራ ክርሕቕ ኣይደለኹን
تبل جمعة وسانيا عاوزيبل ناي مخته تكبارن أبيا ناتي مستقالست اللو مريد زلوا سمعتاون جيوغرافياون متأثار زبتخه فصامي نبره مجمريا أب كارتوم يتعاقبا نيرا انتخونه أب تخبابي داغماي كوينات مستولعه كم كلهم كالوت داغماي كابتا ختما كتوص تجددت أبزي حج جزيه ناتي ننفس وكف معراي ناي قعز آزمازنه هدوء صنعاتن نتخبيد زخرن تسكيما أب كسلا تنبر الله جمعة ولاون سدت يخون كاب إرترا خير حاقت نمصناح زقبر التوسانه ناتي دموق حقي زقهديو حارنت أب عودو خينات بتقبرق على ستراي زي كونس بتم زي مرسعو صنع مرجع حيزوم زقصلو سباتون زقلصيو مجمريا أب كارتوم حج دما أب كسلا كتنبر ممراصا نقربت بوتا كم مختن كم حدا خمريتو كاب زخرتاتون كاب زي تودق علسون نخير حق استطعمتو لأقباب كوينو خقلت زخئل هياو مسكريو أبزي ناي جمعة زانتا جينا مسحلو في تاريخو زكالس صنع تأمانت نمريت عدبو كن رئي كيلنا إنا وكل بيتو مثل خضر هاجز ورنو سلام حربناوي سلام سلام حربناوي سلام سلام دك فقري سلام مسكنا نعقم في السهاو سلام مسكنا نعقم في السهاو سلام سراورو سورا زدب كونه جنا فروع وافسحا قفه بسي كندو حقاش سدقفه قربي قرب حي الفقري دو تبلت سلالت ودغي قري قربي خالق حسين كاسي نفتح مبر زيد القرسي قربي خا وكل بايتو مثل هاجر زورن قربي خا وكل بايتو مثل هاجر زورن بسرات ننببت مصحف بإنجليزية استتصحفت دمت تقادلت دك أنستيو إيرترات بالمصحف بتصحفيت تصق علم ولد مريم استتصحفت مصحف بفلاي نتوما بسدت زعبيو زلو من إسيات مستاريخنا يديتا تومن عبايتا تومن نمفلات كم أون جيجننت إيرتراين دك أنستيو مس علم نمللاي زعلمت ياتبل إذا مصحف نعيسرا زخنا دك أنستيو على محتت بمقبار تاريخ هيوتن بعلن بقالن زبلقو تمكرأن تقلص مصحفيا نمللاي كاب بشحن شعات ميتن سوسان حموشتن استسلفت جمعة عمر أب كبد تسألائي وشت أو سرع زكايدتن زتأسرتن أب بابا عتاي
ኣብ ትሕቲ ዕድመ ኸላ ኣብ ኢድ ጸላኢ ኣብ ማእሰርቲ ዝኣተወት ገነት ብርሃነን ንሽድሽተ ወርሒ ከተገልግል ደቃን ስራሓን ገዲፋ ካብ ካናዳ ንሜዳ ዝኣተወት ዓባይ ሓፍትናን ኣዴናን ሙሉ በየነ ካብ ፖርት ሱዳን ኣብ ንኡስ ዕድሚኣ ዝተሰለፈት ዓረፋት ዑመርን ንስነ ጥበብ ብፍላይ ከዓ ናይ ኩናማ ባህሊ ምስ ዓለም ዘላለየት ዳሃብ ፋቲንጋ ብሓፈሽኡ ብዕድመ ንኣሽቱን ዓበይትን ተጋደልቲ ተጋድሎ ሓርነትን ህዝባዊ ግንባርን ንብዙሕነትና እተንጸባርቕ መጽሓፍ እያ። እዛ መጽሓፍ ቅድሚ ናብ ቃልሲ ምጽንባረን ብኸመይ ሃገራዊ ስምዒት ከም ዝሓደረን ትጽቢታት ሕብረተሰብ ዘጋጠመን ተቃውሞታትን ብድሆታትን ብኸፊል ተዘንቱ መጽሓፍ እያ። ብዓብዩ ከዓ እዘን ደቂ ኣንስትዮ እታ ንእስነተንን ገለውን ዓይኒ ብርከን ዝኸፈላላ ሃገር ብፍትሒ ክትመሓደር ጌና ካብ ቃልሲ ይዕረፋን ብዝተፈላለየ መንገዲ ይቃለሳ ኣለዋ። ታሪኽ ተጋደልቲ ደቂ ኣንስትዮ ኤርትራ ጌና ይተተንከፈን እሞ እዛ መጽሓፍ ታሪኸን ክጽሕፋ ከም መተባብዒት ክትከውን ንትስፎ። እዛ መጽሓፍ ነተናስማተን ኣብ መዛግብቲ ዝኣተዋ ዝተረስዓ ደቂ ኣንስትዮ ግና ፈቐዶ ኣኽራንን ጎቦታትን ህይወተን ዘወፍያ ነተን ብጠበንጃን ጽንዓትን ተጋዲለን ብህይወት ዝተረፋ ግን ከኣ ዝተረስዓ እዛ መጽሓፍ ንዓኻትክን እያ። ትብዓትክን ኣይተረስዐን ቃልስኽን ንኸንቱ ይነበረን። እቲ ታሪኽ ወላ ብሽምተን ዘዘንተዎ እንተተጻሕፈ ታሪኽ ናይ ኩልና ምዃኑ ዘይምዝንጋዕ። ኣብ መወዳእታ ናይዛ መጽሓፍ ሽያጥ ናብ ማሕበር ረድኤትን ምሕዳስን ኤርትራ ማለት ኤሪትሪያን ሪሊፍ ኤንድ ሪሃብ ኣሶሲዬሽን ኣታዊ ክኸውን እዩ። እዛ ማሕበር ረድኤት ኣብ ካሊፎርኒያ ከም ናይ ግብረ ሰናይ ዝተመስረተት ኮይና ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ጨንፈር ዘለዋ ማሕበር እያ። ዕላማታት ማሕበር ነቶም ረዳእ ዘይብሎም ስደተኛታት ኤርትራውያን ሓገዝ ምብርካት እዩ። እታ መጽሓፍ ኣብታ ናይ ግብረ ሰናይ ዌብሳይት ማለት ኤሪትሪያን ሪሊፍ ኤንድ ሪሃብ .org ክትዕድግዋ ከም እትኽእሉ ንሕብር። ነቶም ኣብ ከባቢ ሎስ አንጀለስ እትቕመጡ መመረቕታ መጽሓፍ ንቐዳም 26 ሰነ 2026 ኣብ ካሊፎርኒያ ተዳልዩ ከም ዘሎ ካብ ሰዓት 2 ፈረቓን ድሕሪ ቀትሪ ክሳብ 5 ፈረቓን ድሕሪ ቀትሪ ክህልዮ ምሳና ክትሳተፉ ብኽብሪ ንዕድም። بدحان مصو Hasta